بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ تے جناب، اج موجود ہاں اساں ننور منشی موڑ، جونا، چڑھوئی، کوٹلی، آزاد کشمیر۔ سر، ننور ایک علاقہ مہاجر کیمپ نال ملحقہ تے ویسے قریب ترین ہے منشی موڑ نے اور جونا نے، اور بڑا خوبصورت علاقہ، جنگل وی ہے اتھا نال۔ اتھا اساں ایک کم سی، بندے ایک نے گھر جانا سی، لیکن اس بندے نال ساڑا رابطہ نہیں ہوئی سکیا۔ توڑ گھروں ہوئی آیا، لیکن انشاءاللہ نیکسٹ ٹائم پھر جسلے او بندہ گھر ہویا تے پھر ایساں۔ تے اس تو بعد جناب تساں کی اس علاقے نا ویو کروانے آں، بڑا خوبصورت علاقہ۔ تے اتھوں پار بیک کیمرہ نال تساں دسنے آں کہ کیسی نظارے آلی جگہ۔ تے ماشاءاللہ جی، اتھے پار ہے کنیال، منشی موڑ اور اس سائیڈ اپر جونا اور مختلف علاقے اتھوں نظر اچھنے۔ بڑا خوبصورت ویو ہے۔ تے جناب، اتھے اپر اوہ نا مقام ہے جتھوں اگے ایک دن ویڈیو بنائی سی، بالکل اس نی سدھے کھلتے آساں۔ تے اوور آل تساں تکو چیڑاں نے بوٹے نے اتھے، بڑا پرسکون ماحول ہے۔ اچھا، اتھا گوگل پھلی ہے۔ اس تو بعد گرنڈے لگے ہوئے جناب، دیسی پھل، تے بڑا مزہ آیا۔ کھادے وی ہن میں تھوڑے جے۔ تے رستہ کچا سی، تقریباً مہاجر کیمپ تو اگے سارا رستہ ہی کچا سی۔ پڑاٹ شڑاٹ وی ہن، لیکن مٹی چ گارا ہویا، کپڑے بوٹ خراب ہوئی گئے سن، لیکن ہن صاف کیتے ن۔ تے انشاءاللہ پھر ایساں اتھے۔ تے جڑے بھائی نی ریکویسٹ سی، او پوری کرساں۔ اصل اج اساں کی اتھے بندے اویلیبل نہیں سن، تے اساں کلیاں مناسب نہیں سمجھیا کہ ویڈیو بنائی جائے۔ تے انشاءاللہ، انشاءاللہ بفضل خدا پھر ایساں ایک دفعہ، اور اس علاقے نا ڈرون ویو وی دساں تساں، اور اس علاقے نی مزید خوبصورتی ایکسپلور کرساں۔ لیکن ہن جلنے آں سفر وچ، جتھا کوئی اچھی جگہ لگسی، انشاءاللہ اس کی وی اساں کور کرساں۔ ماشاءاللہ جی، موڑی تے مہاجر کیمپ پہنچی ہے، سوہلانی کوٹلی اپر نظر اچھنی ہے، اور ادھر ویو بڑا خوبصورت ہے۔ تے جناب، تھکاوٹ بہت ہوئی ہے، روڈ گارے نی وجہ تو بہت خراب ہے، یہ کپڑے بوٹ سب کچھ گندا ہویا، لیکن ویو بہت زبردست ہے۔ تے مزید یہ ہے کہ اس علاقے چ اگے جلنے آں، تساں کی کوشش کرنے آں دسنے آں کہ جڑیاں دندلیاں کینٹھیاں پھلیاں وا نا، پھلیاں وا، بہت خوبصورت منظر ہے۔ تھوڑا اگے جلنے آں کنیال آلی سائیڈ، تے او تساں کی ویو کروانے آں انشاءاللہ۔ تے مہاجر کیمپ، کوٹلی سولاں، بڑا خوبصورت علاقہ ماشاءاللہ۔ تے میں گیا ساں جناب اس جنگلے وچ، کدرے اندر ساں وچ، تے کوئی پتہ نہیں لگا، کافی دیر لگی گئی ہے اچھنے جانے، روڈ بہت خراب سی۔ تے ادھر اپر کجلانی ہے جناب، ادھر براڈلا۔ تے ساڑے نال اتھا ایک بندہ موجود ہے مہاجر کیمپ نا، تے انہاں نال ملنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، خیر ہے، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ سب اللہ نا شکر۔ سر، تساں اتھا مہاجر کیمپ نے رہنے آلے ہو؟ بالکل جی، مہاجر کیمپ رہنے والے۔ سر، اے مہاجر کیمپ کہڑے سن وچ؟ اساں 91، 92۔ 91، 92؟ جی ہاں۔ ماشاءاللہ، بہت جلدی آبادی بڑھی نا جی۔ بہت جلدی آبادی۔ اور اے پتھراں پر جڑیاں ٹنڈیاں شنڈیاں بنائیاں اے تساں؟ مٹی سٹی تے۔ آپو مٹی سٹی تے۔ مٹی سٹی تے ٹرالیاں نال۔ اے پڑاٹ سی سارا۔ سب پڑاٹ۔ کیونکہ سڑک وی زیادہ تر پڑاٹے اپر ہی ہے۔ بالکل، ہے ہی پڑاٹے اپر ہی ہے۔ تے آپو اے میں سنیا سی کہ اتھا مٹی اپنے ہتھاں نال سٹی پڑاٹاں اپر۔ تے اج تک او پورا مہاجر کیمپ سرسبز و شاداب ہے۔ میں اپنی سرتی وچ تکیا کہ اتھا پڑاٹ ہی پڑاٹ سی۔ بالکل، ہے ہی پڑاٹ سی۔ میں 7-8 سالاں نا سا، اس طرح کدرے گئے ہاں میرپور آلی سائیڈ، تے اس لے میں تکیا جس لے بالکل پڑاٹ ہونا سی۔ تے ہن ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ۔ تے مزید اساں اگے جلنے آں تے ہور علاقے وی تکنے سننے جلنے آں۔ سر، اس علاقے نا ناں ہے جناب کیانا نا موڑا۔ تے دسنے نا مقصد ہے کہ اگر تساں نظر اچھنے ہوئے کیمرے نا اکھ اچ، تے اتھے کینٹھیاں تے دندلیاں اتنیاں ایک پھلیاں ہونا کہ سوچ تو باہر ہے۔ تے مزید ہے کہ اساں نال اگر کوئی اس علاقے نا بندہ ہونا تے پرمیشن کنی کنے تے اساں ڈرون ویو کننا وا، لیکن اساں اج جلدی چ آں تے پھر کوشش کرنے آں کہ دو چوں دناں چ اگر اساں تی ہوئی سکیا تے اے نظارہ بڑا خوبصورت ہے، کشمیر نی خوبصورتی انہاں پھلاں نال ہے جی۔ موسم بہار وچ جڑے پھل پھلنے نا، بڑا توڑو توڑ اگے تک اے کینٹھیاں دندلیاں پھلیاں تے بڑا خوبصورت نظارہ۔ تے ٹائم بہت شارٹ رہنا تے انشاءاللہ۔ اور مطلوب نا ایریا وہ پار۔ اچھا، اے پار جناب، ہاں، چوہدری مطلوب صاحب نا، اے منشی موڑ جونا۔ ہاں۔ تے انشاءاللہ پھر جلنے اگے تے ہور کوئی سوہنی جگہ تکی تے پھر اتھوں بنانے آں ویڈیو۔ ماشاءاللہ جی، ساڑے علاقے نی رونق آبشار۔ تے اے جناب موجود ہے منشی موڑ جونا، مولی نا پانی ہے سر۔ سیم نالا جڑا اے گل پر جائے تے ترے چار واٹر فال برابر بنانا، اور بڑے خوبصورت مشہور ترین واٹر فالز ہیں۔ اور اے جگہ بھی اسے نی ہے۔ اور سامنے جس لے پانی زیادہ اچھنا تے اے پورا علاقہ واٹر فال بنتا ہونا، جیاں سمجھ کنو کہ ساری ہر جگہ رو پانی چڑھنا ہونا۔ تکی سکنے ہو پچھے تساں دورا توڑی ایک ہور پچھے واٹر فال ہے، اے بڑا واٹر فال ہے، اس تو اگے نکا واٹر فال ہے، اس تو علاوہ ادھر بھی واٹر فال ہے۔ اور جس لے پانی اچھنا تے اتھوں بھی ٹہنا ہونا۔ بہت خوبصورت علاقہ، بہت زبردست سفر رہیا۔ روڈ نا تھوڑا جہا معاملہ ہے کہ روڈ اس تو اگے خراب سی، ہن پچھے جس لے گھرے نکلساں تے روڈ ٹھیک ہوئی جاسی۔ تے اس نے نال اپنے پرو کی دیو اجازت، دعاواں یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔